Bonjour tout le monde. Bon, aujourd'hui, on va parler des expressions en français qui est très utilisée en France, surtout le langage familier. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم سوف نقوم بدرس هام جدا في اللغة الفرنسية، وهو تعلم les expressions. هي عبارات أو هي مثل ما نقول بالعربية الكناية. تستعمل مثل ما نعطيك مثال باللغة العربية: لسانها طويل. لسانها طويل لا يعني أن لسانها صحيح طويل، ولكن تعني قصد آخر، وهو أنها تتكلم كثيرا. هذا وهنا في اللغة الفرنسية بدون les expressions لا تستطيع فهم الفرنسيين، لأنها تستعمل كثيرا. لازم تهتم من هذا الجانب. نبدأ بأول عبارة، هي se faire griller. راح نفهمكم إذا تابعتوا أي فيديو باللغة الفرنسية دائما يستعمل هذه العبارة le sens figuré et le sens propre. ما الفرق بينهم؟ le sens propre هو المعنى الحقيقي للجملة. مثل ما قلت لكم مثال: لسانها طويل. لسانها طويل، le sens propre معناها أن لسانها حقا طويل. أما le sens figuré هو المعنى أنها تتكلم كثيرا. هذا هو الفرق بينهم. نبدأ بأول expression: se faire griller. se faire griller le sens figuré être découvert. être découvert معناتها تم اكتشاف أمره. تم اكتشاف أمره، تم القبض عليه. تم القبض عليه متلبسا. هذا هو المعنى. نعطي مثال: عمر a voulu tricher mais il s'est fait griller. il s'est fait griller. عمر أراد أن يغش مثلا في الامتحان، وتم القبض عليه، تم اكتشافه، كشف أمره. أو مثال تاني: آه، quand, quand elle s'est fait griller elle a fait me maintenir. نسيت نسيت حرف الت. mentir. quand elle s'est fait griller elle a fait mentir. بون، هنا عندما تم القبض عليها أو تم اكتشاف أمرها بدأت بالكذب. نأتي إلى الإكسبرسيون الثانية: avoir. ها هي avoir les dents longues. ما معنى هذه؟ نبدأ أولا بشرح الكلمات. avoir هي يملك، les dents هي أسنان، longue هي طويل، يملك أسنان طويلة. هذا هو le sens propre. تقريبا ليس لها معنى. أسنان طويلة ليس هذا هو le sens figuré. هو très ambitieux, être prêt à tout faire pour y arriver à quelque chose. أن معناتها أنه يفعل كل شيء من أجل أن يصل إلى غايته. معنا عندنا مثل باللغة العربية: الغاية تبرر الوسيلة. أي يفعل أي شيء، لا يهمه كيف لا تهمه الطريقة التي جاء يأخذ أي شيء. يفعل كل شيء. مثلا ليصبح غني يسرق، أو ليصبح غني يكذب على الناس. هذه غالبا تأتي بمعنى سيء. يفعل أي شيء يدمر العالم إلا لأجل مصلحته. نعطي مثال: méfie-toi, il a les langues dont on ne peut pas lui faire confiance. حذاري، méfie-toi، حذاري، il a les langues dont يفعل كل شيء من أجل أن يصل إلى غايته. on ne peut pas lui faire confiance، لا نستطيع أن نثق به. نأتي إلى الإكسبرسيون الثالثة: être bien dans ses baskets. être bien dans ses baskets نقوم بترجمتها كلمة كلمة. le verbe être هو فعل الكينونة، bien هي جيد، dans ses baskets إنه جيد. ses baskets هي هي حذاء الرياضة، حذاء الذي يمارس به الرياضة. هو جيد بالحذاء الذي يلبسه. ما معناها؟ لسانس بروبر ليس لها تقريبا أي معنى. أما لسانس فيغوري se sentir bien. se sentir bien ça veut dire هو يشعر أنه جيدا، يشعر بالراحة.
مثلا أستطيع أن أقول أعلاز بالفرنسية، يشعر أنه جيد. نعطي مثال: quand il change de travail il est bien dans ses baskets. عندما غير عمله يشعره أنه أفضل، أو يشعر نفسيته جيدة، يشعر بنفسه أنه هو يشعر أنه جيد. وإلى هنا ننتهي درسنا. لا تنسوا الاشتراك في القناة وتفعيل الجرس ليصلكم كل جديد. وإذا عجبكم هذه العبارات لا تنسوا نشرها مع الأصدقاء، وسنقوم إن شاء الله بدورة شاملة حول هذه العبارات. وإلى اللقاء.